Bonjour l'équipe, j'espère que vous allez bien, j'espère que راكم جايبين شويه في la révision. donc مرحبا بكم عندي، مرحبا بيا عندكم. اليوم ان شاء الله حنطاكي وحنطاميو ان شاء الله مع اصحاب البيام، جماعه البيام. دونك لحقونا بزاف دي ميساج كونسيرمون جماعه البيام 2020. ديرينا ريفيزيون قراءه شامله للفصل الاول والثاني. دونك ذكرينا باش قرينا مع الحفاظه مع لا براتيك تاع المات اي تو سيونس فيزيك. انا شويه بيرتوربي في فرونسي alors que le coefficient de français في البيان سي 3. دونك بفرونسي حبيت قبل ما نبداو سي كوا واش كاين في الفصل الاول الفصل الثاني بروميير دوزيام تريماس. ليكيب جماعه البيان سيل فو بلي فرونسي فرضوها اون ان بونus. ça veut dire ماشي ما تشوفهاش ماده، شوفها بونus. وعلاش؟ باسكو الفرنسي كابابل تعوض لك المواد اللي مخدم بالك ماشي حد تخدم فيهم، سواء مات سواء عرب سواء باغ اكزومبل فيزيك سيونس. المواد شويه الواعيين. وعلاش؟ باسكو فرنسي تو سامبلومون كويفيسيون تاعها 3، وهاد 3 كشغل تقدر تخدم فيها باسكو فرنسي فرانشمون ما فيها والو في البيان. دوك نفهمكم ونذكركم بالمكتسبات لي بريروكي اللي عندكم قايتك في الفصل الاول والفصل الثاني باش نقدروا بالك نبداو الفصل الثالث. دونك اليوم ان شاء الله حنديكم قراءه شامله، une révision, on va dire une vue générale, une vue complète concernant le programme تاع الفرنسي premier trimestre deuxième trimestre. واش قريتو فيه واش فريمون les choses اللي فريمون لازم تبازيو عليهم étant grammaire étant production écrite étant texte les astuces aussi. donc s'il vous plaît اليوم ان شاء الله كيما راكم تشوفوا في لو تيتر تذكير بالمكتسبات. ça veut dire on va faire un rappel معاكم تاع لي بريروكي تاع لي بريزاكي، وثاني نقراو en fait نعاود ندير لكم قراءه شامله complète, rigoureuse, mais simple للفصلين premier trimestre deuxième trimestre. donc s'il vous plaît l'équipe حكموا ورقه وستيلو، تذكروا معنا واش قرينا في البروغرام باش من بعد هاد لا فيديو نبدا نطاكيو ديريكتومون دي سوجي تاع premier trimestre et deuxième trimestre concernant le français. ما تنساوش coefficient c'est 3. donc c'est un bonus pour vous l'équipe. هذا regardez le français comme un bonus, d'accord, comme un bonus. ok دوك نبدا دوك نفهمكم واش فيها واش ما فيهاش الفرنسي في البيام جماعة البيام. داكور دونك تبعونا ليكيب regardez bien بسم الله يا ربي. alors العفسه الاولى اللي لازم تعرفوها ليكيب سي كو vous avez deux projets. صح ولا لا؟ عندكم projet. alors vous avez regardez bien تبعونا مليح كم ورقه وستيلو. prends un cahier prends un stylo bleu stylo vert un crayon ونسحقك هنا معايا تكونسونطي تركز معايا. alors واش عندكم projet numéro 1. regardez bien vous avez le projet numéro 1 وعندكم le projet numéro 2. le projet 1 يقابلوا الفصل الأول و le projet 2 يقابلوا الفصل الثاني. هكذا le projet 1 ليكيب على من هضرتوا على ديزاد، هضرتوا على الجيري، صح ولا لا؟ واش هضرتوا على الجيري؟ décrire une ولاية. بوسعادة، ميديا، تيزي وزو، ألجي، تيميمون، أدغار. l'essentiel une ولاية. d'accord 2 على من قريتو لا سيكونس نيميرو 2 قريتو ليكيب على ديكرير ان بيرسوناج هيستوريك، يعني شخصيه تاريخيه اللي ساهمت في تحرير الجزائر. ça veut dire elle a aidé à la collaboration et à la libération de notre beau pays pendant la guerre de l'Algérie. ça veut dire décrire aussi une ولايه un personnage. par exemple عندكم فاطمه نسومال، عربي بن مهيدي، plusieurs personnages. هنايا historique bien sûr. troisième séquence واش قريتو la culture algérienne، الثقافه الجزائريه، la culture la musique le dessin l'art الفن، هادو كاع la culture تاع ديزات algérienne. donc le premier trimestre قريتو على الديزات. ça veut dire واش معناتها قريتو décrire une ولاية décrire un personnage la culture algérienne. d'accord l'équipe هذا concernant le projet numéro 1. mais بصح وشنو هو le type ou bien quelle est la structure du texte que vous allez avoir concernant هذا le projet. tout simplement قلت لكم وفهمتكم لي زيلاف ديالهم عندي que البيان عام complet وانت تقرا على le texte argumentatif. واش معناتها النص الحجاجي premier trimestre deuxième trimestre troisième trimestre. ça parle que sur le texte argumentatif. d'accord النص الحجاجي le texte argumentatif, c'est-à-dire que vous allez donner des arguments. Argument numéro 1,
argument numéro 2, argument numéro 3. D'accord? Concernant des aides. Pourquoi vous allez donner des arguments sur la wilaya sur les 48 wilayas d'Adzaïr? Vous allez donner des arguments, yani hujjaj ala un personnage historique. Vous allez donner des arguments et hujjaj ala la culture algérienne, l'art, la musique et tout. Pour inciter les touristes à venir voir l'Algérie. D'accord? Les touristes, les étrangers, ils viennent voir l'Algérie. D'accord? Inciter les tourismes, côté tourisme. Le tourisme. D'accord? Le tourisme. Ça veut dire, yani, le السياح راكو تقراو على البروميي تريماس لازم تعرفوا ليكيب علاش راكو تقراو ماشي راكو تقراو باش راكو تقراو نو راكو تقراو بور ان اوبجيكتيف بور ان بوت وشنو هو داك لوبجيكتيف سي كو بروميي تريماستر راني نقرا على دي زاد على لاجيري جماعه الجزائر واش معناتها لي ولايه لي بيرسوناج لا كولتور وعلاش فيها دي زارغومون نصحي جاجي بوركوا بور انسيتي لي توريست ا فينير فوار l'Algérie باش السياح يجوا للجزائر دونك سي سا لو تيب دو تكست que vous avez fait normalement avec les enseignants avec les profs pendant le premier trimestre. Le deuxième trimestre c'est quelque chose différent. Projet numéro 2 يقابلوا الفصل الثاني على ما قريتوا ليكيب قريتوا tout simplement على la paix salam والوئام. La paix. D'accord? C'est quoi la paix? C'est salam tout simplement. شتو هنا كنتو تهضروا على لو توريزم والثقافه والشخصيات التاريخيه تاع الجزائر اي تو وهنا سي لا ميم شوز راكو توجور في النص الحجاجي راكو توجور مع لي زارغومون راكو توجور مع لو تكست ارغومونتاتيف سوف كو لو تيب ولا النوع تاع التكست يتغير وشنو هما يمدوا لكم على لا بي السلام لا بي واش داخله معاها ريغاردي بيان لو راسيزم العنصريه يعطوا لكم باغ اكزومبل على لا فيولونس العنف d'accord على la tolérance تسامح d'accord par exemple يعطوا لكم على نيلسون مانديلا على مارتن لوثر كينغ يعطوا لكم على لا date internationale de la paix اللي هي le 16 mai d'accord donc toujours l'équipe راكم على les arguments تمدوا حجج argument numéro 1 argument numéro 2 argument numéro 3 هادو pourquoi pour dénoncer la violence pour avoir la paix pour que le racisme n'existe plus d'accord pour que la tolérance soit dans le monde تسامح soit dans le monde d'accord soit dans le monde donc هذه هي واش راكو تقراو في البروجي نيميرو 2 الفصل الثاني هاد لا فيديو اللي كيف جماعه البيام حبيت نحطكم في الواجهه باش تعرفوا واش عندكم واش قريتوا وندير لكم ان رابيل تذكير بالمكتسبات على لو بروميي تريمستر ولا لو دوزيام تريمستر كوم ان تكست كوم نوع تاع تكست لو تام على من كنت تقراو بريمير بروجي قبل الفصل الاول كنت تقراو على ديزات قلت لكم دي لا ديسكريبسيون سافي دير هنايا لا ديسكريبسيون او سيرفيس دو لارغومونطاسيون يعني الوصف في خدمه التعليل داكور يعني لارغومونطاسيون ما في العربيه جو بونس عندكم هذه دوزيام تريمستر سي لا ميم شوز عندكم لا بي عندكم لو راسيزم vous avez la violence la tolérance تانيك تمدوا دي زارغومون بور انسيتي بلا ما ننساو لي كونيكتور لوجيك اللي هما دابور انسويت انفان premièrement, deuxièmement, finalement, etc. D'accord, l'équipe? هذا concernant واش راكو تقراو premier trimestre, deuxième trimestre. Maintenant, la grammaire, واش عندكم في la grammaire? واش قريتو premier trimestre, deuxième trimestre? La grammaire واش عندكم عفسه الاولانيه اللي لازم تعرفوها et avec force. وشنو هي l'équipe? C'est tout simplement là, regardez bien. Vous avez la proposition subordonnée relative, la proposition subordonnée relative complétive, la proposition subordonnée relative de but. يعني الهدف وهاد لي بروبوزيسيون فهمتها لكم في لا فيديو روحوا للبلاي ليست تلقاوهم موجهين ومفصلين ومشروحين بلي زيكزامبل كاع داكور دونك لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف كومبليتيف لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف دو بوت زيدوا لها لو ديسكور ولا لو ستيل ديريكت اي indirect les mots de la même famille les mots de la même famille عندكم le champ lexical
Donc, vous avez tout ça concernant la grammaire تاعكم. عندكم la proposition subordonnée relative, complétive, de but, le style direct, le style indirect, les mots de la même famille, le champ lexical et les toujours les généralement 2 points. Donc, هذه هي la grammaire وهاد الدروس كاع شرحتهم في لا فيديو في لي فيديو اللي جازو من السبق. كيما قلت لكم هادو كاع شرحناهم في لي فيديو اللي جازو افون اللي جازو من السبق في لاشين يوتيوب بروف هدى. دونك نيزيتي با ا ريغاردي، عاود حبس لا فيديو، عاود تشوف، عاود فهم، حكم ورقه وستيلو، لا لي كيستيون الاسئله اللي ما فهمتهمش تو لي بو سو فورم دو كومونتير. راني هنا باش نقدر نجاوب لو ماكسيموم اللي نقدر. داكور، هادي كونسيرنون لا غرامير. ماتنون لا برودكسيون اكريت، التعبير الكتابي. La production écrite, elle est généralement 7 points, du البيان 7 sur 7, toujours, واش عندكم l'introduction, عندكم le développement, وعندكم bien sûr la conclusion, d'accord? Vous avez ça. Concernant l'introduction, عندكم 2 phrases, هنايا 3 à 4, كيما الباك, وهنايا 2 phrases. بلا ما تنساو le titre. وعلى من حيعطوا لكم ليكيب وش هو الموضوع اللي حيعطوا لكم عليه؟ الموضوع اللي حيعطوا لكم عليه تو سامبلومون عنده علاقه بالبروجي هادو اللي هما وشنو؟ سوا دي زاد، لو توريزم، الولايه، لي بيرسوناج، لو راسيزم، لا فيولونس، هادو كاع لي تام اللي قريتو عليهم، المواضيع اللي قريتو عليهم. داكور؟ دونك هذه هي بلوس بيان سور كاين دي زيلاف وين داروا لو ديالوج، الحوار. دونك الحوار داخل مع لا بي، داخل زعما باغ اكزومبل 2 بيرسوناج ولا 2 زيلاف، واحد يقنع واحد اخر صاحبو سون كاماراد باش يقول له que la violence c'est pas bien, que la violence c'est un phénomène mondial, c'est un problème qu'on trouve dans les stades, dans la rue, à la maison, dans le travail, etc. D'accord? Donc voici grosso modo l'équipe القراءة الشاملة والتذكير بالمكتسبات، les prérequis, les préacquis تاع les élèves قبل ما نطاكي ان شاء الله les sujets officiels de بيان. D'ici là, n'hésitez pas à laisser un commentaire. Il me fait une question. Je vous réponds. Je suis là pour vous. N'hésitez pas aussi à s'abonner sur la chaîne, à partager le maximum avec vos camarades et à très bientôt les champions. Salam.